በስነ ማርያም በስነ ማርያም አዋከየ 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 ዮም መስቀል አሰነየ ዓለመ አሰነየ ዮም መስቀል አሰነየ ዓለመ አሰነየ በስነ ማርያም በስነ ማርያም አዋከየ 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 ዮም መስቀል አሰነየ ዓለመ አሰነየ ዮም መስቀል አሰነየ ዓለመ አሰነየ በስነ ማርያም በስነ ማርያም አዋከየ በስነ ማርያም በስነ ማርያም አዋከየ በስነ ማርያም አዋከየ በስነ ማርያም በመስቀሉ ወበቃሉ በመስቀሉ ወበቃሉ አእበዮሙ ለአበዊነ አእበዮሙ ለአበዊነ አእበዮሙ ለአበዊነ አእበዮሙ ለአበዊነ በመስቀሉ
ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ዘምሮ መስቀሎ ለወልደ ዘትጸውሮ ዘምሮ ለማርያም ስብሐት እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ነገር ዝኸበረል ተመስገነ ይሁን። ክቡር አቦና ናይ ሀገረ ስብከትና መቀለ ሀገረ ስብከት ና ሊቃውንት ጉባኤ ሰብሳቢ መጋቢ አእላፍ ኢሳይያስ ገብረ መድህን፣ ክቡር ናይ ካቴድራልና ዋና ጸሐፊ መምህር ኤርሚያስ አረጋዊ፣ ለኸበሩ መምህርና ናይ ካቴድራልና ናይ ትርጓሜ መጻሕፍት መምህር መጋቢ ሐዲስ ግርማይ ኃይሉ፣ ክቡር ናይ ካቴድራልና ናይ ቀኔ መምህር መጋቢ ምስጢር አራያ ካሳ፣ ክቡር መምህር ሞገስ ካሳሁን ናይ ካቴድራልና ናይ ድጓ መምህር፣
لخبركم كالوت لقاونت بيت كريستيان أبوتات كهنات حوات دياقونات مؤمنان ومؤمنات እግዚአብሔር ልፈትወኩም እግዚአብሔር ትፈቱ ሁሉም ደህና ደሐዲርካትኩም እግዚአብሔር ስሙ ተከበረል ተመስገነ ይሁን እምባር ካፍቶም ተፈተውቲ ተናፈቅቲ ተሐረፍቲ ሊቃውንትና ቅድም ክብል ካፍቱና አገልግሎት ወልጸንሑ አገልግሎት ጥዑም መዝሙር አስሚዑምና እዮም አንቶ ለአቶም ተከቲሎም ሰንበት ትምህርት ቤት ወነስሚዑምና እዮም حزون كلنا خمن نفلطو قصالاي لخونه ማዕደ ወንጌል ናይ እግዚአብሔር ቃል ልንገረሉ እንታይ ምዃኑ ዝብዓል እዚ በሰፊሑ በቶም እሩማትን ጥዑም አንድ ቤት ለለዎምን ሊቃውንተ ቤተ ክርስቲያንና ሓደ ዝኾኑ በክቡር መጋቢ አይላፍ ኢሳይያስ ገብረመድህን ናይ መቐለ ሀገረ ስብከት ናሊቃውንት ጉባኤ ሰብሳቢ ትምህርተ ወንጌል ኩዋሃበና እዩ እሺ ህሊናና ነሰብሰብ እና በትምህርተ መስቀል ንግበር በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ስብሐት ለእግዚአብሔር ቻነ ዘፈጠረ ከመ ናምልኮ አምላክና ኢየሱስ ክርስቶስ ከነምልኮ ከነቅዱሶ ከነባርኮ ይልውን መንግስቱ ክንወርስ ዝፈጠረና እግዚአብሔር አምላክና ክብር ይመስገንና ይሁን። እሺ ክቡር መጋቤ ሰናያት መምህር መሐሪ መስፍን ናይ ሀገረ ስብከትና ሒሳብን በጀትን ክፍል ክቡር መጋቤ ሐዲስ ግርማ ስላሴ ኃይሉ ናይ አርባዕቱ ጉባኤያት መጻሕፍተ ትርጓሜ መምህር ክቡር መጋቤ ምስጢር አርአያ ናቅኔን ናብልያትን መምህር ክቡራን ሊቃውንተ ቤተ ክርስቲያን ክቡር መምህር ናደብርና ዋና ጸሐፊ መምህር ኤርምያስ ክቡራን ሊቃውንተ ቤተ ክርስቲያን ክቡራን አቦታት አበይተ ዓዲ መናሰያት ክቡራን እነታት ኩልኩም ወጣት ሰንበት ትምህርት ቤት ናነና ቅድስት ድንግል ማርያም በዓል ለምክባር ከምውን በዓል አስተጋብቆ 318 ሩታና ሃይማኖት ናመጀመሪያ ስብሰባኦም ዝገበርላ መዓልቲ ኢሉውን ነገረ መስቀል ግማደ መስቀል ነፍሳት ሰሉ መዓልቲ ይሞ አውዚል ሰብሰብኩም ኩልኩም በስም እግዚአብሔር ዳህንዳ ሐዲርካትኩም ናነና በረከት ክንቀበሊና ናነና ረድኤት ክንቀበሊና ይልካቱም ሁሉ ነገር ስጋዊ ስራሐትካቱም ስጋዊ ዲሌትካቱም ገዲፍኩም መንፈሳዊ ስራሐቲ መንፈሳዊ ሁሉ ናይ መንፈስ ዝግበር ሁሉ አቤተ እግዚአብሔር ክረኽቦይና ሃቱም መጽኢኹም ይሁንሞ ህዝቡና ናነና ቅድስት ድንግል ማርያም በረከት ረድኤት ይፈለይኩም ተዘከሩ መኳንንቲኩም ወዘነገርኩም ቃል እግዚአብሔር ናይ እግዚአብሔር ቃል ዝነገርኩም መምህራንኩም ዘክሩ ዝብርእሲና ንምሃር ቃሉ እንረኽቦ አብ መልእክተ ዕብራውያን ቅዱስ ጳውሎስ ለዕብራውያን ልጽሐፎ መልእክቲ ምዕራፍ 13 ወጽሪ 7 ዘሎ ኃይለ ቃሊና ንምሃር እዚ ዕለት እዚ ከም ተዓንተዎ ብመእተውየ ይዘከርኽዎ ብዙሓት ብእግዚአብሔር ተዋሃውና በዓላት ነኽብረሉ ዓብይ በዓል እዩ ካብቶም ዓብይ በዓላት ሓደ ናነና ቅድስት ድንግል ማርያም ብብወርሑ ወይታና አምላክና ኢየሱስ ክርስቶስ ዝወለደትና ምሕረት ካብኣ ዝተረኸበ ካብ ቅድስት ድንግል ማርያም በረከት ንምርኻብ እና መጻና በረከት ዝረኽበሉ ዕለት ኮይኑ ተሓደ ድማ ነገረ መስቀሉ እንደስታወሰሉ ዕለት ግማደ መስቀሉ ብፍላይ ህዝበ ክርስቲያንና ቅድም ክብል ኣብቱ ሰላም ጊዜ ብዝነበረሉ ጊዜ ግሸን ማርያም እናተባሃለ ግማደ መስቀሉ ንምኽባር ንጓዓዘሉ ነበረ እዚ እውን ሓደ ዓብይ በዓል እዩ ሳልሳይ ዓብይ በዓል ድማ
አቦታትና ሊቃውንት 18 300 18 ሩታና ሃይማኖት ስለ ሃይማኖት ኦርቶዶክስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ለአና ልብል ስለለድሐነ አውዚየ መልኪቶም ናይ መጀመሪያ ሰብሰባ ናይ መጀመሪያ ጉባኤ ዝገበርሉ አስተጋውኦቶ አቦታትና እነኽብረሉ መዓልቲ ስለዚህ ሁሉም በብዕለቶም በብሰዓቶም እንኳ ነመስጥረም ተኾነ ሁሉም ያው ናትና በዓላት እዮም ለማዓንቲ ነስተምሮ ትምህርት ግን ኣብ ሃይማኖትናን አቦታትና 318 ሩታና ሃይማኖት ዘገበሩና ውዕለታን ዝሃውና ትውፊትን አመልኪትና ክንመሃሪና እሞ አውዝ ቃል እዚ መሰረት ገይርና ኢና እንመሃር ከምቲ አንተ ወይ በመተውየ ዝበልኽዎ ተዘከሩ መኳንንቲክሙ ዘነጋርኩም ቃለ እግዚአብሔር ቃለ እግዚአብሔር ዝመሃርኩም ቃለ እግዚአብሔር ዘስተምርኩም ቃለ እግዚአብሔር ዝሓደግልኩም ሃይማኖት ዝሓደግልኩም አቦታትኩም ዘክርዎም እንዘ ትርእዩ ሰናየ ግእዞም ወመጻሕይቶም ወተመሰሉ በሃይማኖቶም ልቶም ዝሓለፈ አቦታትኩም መንገዳቶም ትምህርታቶም ስርዓትኩም እናተማርኩም ናአታቶም እናተኸተልኩም ሃይማኖትኩም በሃይማኖቱ ደሞ ለአታቶም ምሰልዎም በሃይማኖት ምሰልዎም ኢሉ እስመ ኢየሱስ ክርስቶስ ዘትማልም ወየም ወክመውቱ እስከ ለዓለም ኢየሱስ ክርስቶስ እሱ ቅድመ ዓለም ዝነበረ ድሕሪ ዓለም ዝነብር ኣብ ማእከል ዓለም ዝነብር ዓለም ሕሊፉ ዝነብር ጎይታና ኢየሱስ ክርስቶስ እሱ ከም ዝኾነ አቦታትኩም ዘምህርኩም አቦታትኩም ዘረድኡኩም አቦታታት ሃይማኖት ዘጽንሑልኩም ዘክሩዎም አውዚ ቅዱስ ጳውሎስ ከገልጸና ከሉ አጸቢቁ እዩ ነጊርና አለሎ አረዲና ዘሎ ሃይማኖትና ከመን ሃም ተማርና እዩ ቅድም ክብል በዘመነ ብሉይ ብንሙሴ መራሕነት ብነአሮን መራሕነት ህገ ብሉይ አጽኒሖምና እስካብ ኢየሱስ ክርስቶስ ጸኒሑ ብዙሓት አቦታት ተጠቂሞምሉ እዮም ድሓር ድማ ኢየሱስ ክርስቶስ ላብዛ ዓለም እዚ መጽኡ ለአና ለመድሓን ከምቲ ሰሙናት ብሙሉእና ነገርና የነጸንዕና ነገረ መስቀል ትምህርተ መስቀልና ነገርና የሃም ዝቀነና ኣብ መልእልተ መስቀል ተሰቂሉ ድሕነትና ሃይውል ደቂ ሰባት ብደሙ ዝዓደገና ድሕሪ እዚ ድማ አንሕና ብተመጻሕፍቲ ክንነብር ሐዋርያት ተተኪኦም ድሕሪ ሐዋርያት ደሞ ሊቃውንት ድሕሪ ሊቃውንት ድማ ህዚ ያለና ማለት እዩ በሃይማኖት እዩ ስለዚህ ብፍላይ ድሕሪ ቅዱስ እስጢፋኖስ ሞት ቤተ ክርስቲያንና ህዝብ አብድ እስጢፋኖስ ትምህርቲ ታቂፎም ነበሩ ምእመናን ወለድና ብትነበረ መከራ ላብልት ፈላለየ ዓዲ ብምታኖም ሃይማኖትና ሰፊሕ ዝኾነ ስብከተ ወንጀል ተኻይዱ እዩ ነገሩ ግን ሰፊሕ ዝኾነ እምነት ሰፊሕ ዝኾነ ስብከት ይካየድ እምበይ ብልክዕ መከራ እናበዝሐ ብፍላይ ብዘመነ ዲያኖስን ዲዮቅልጥያኖስን ዝበሃሉ ዓበይቲ መናፍቃናት ተልዒሎም አብያተ ክርስቲያናት ይተዓጸዋ አብያተ ጣዖታት ይተረሃዋ ኢሎም አዋጅ የውዝረዱሉ ጊዜ ብዙሕ መከራ ብዙሕ ችግር በጽሒ ነገሩ ግን እግዚአብሔር ና ምሕረት ጎይታ ስለልኾነ ና ቸርነት ጎይታ ስለልኾነ መማሃራን ከልዕል ስለልደለ በዘመነ ቆስጠንጢኖስ አቦና መራሕነት 318 አቦታት ብዛዕለት እዚኣ ልሰብሰቡላ ዕለት እያ ልሰብሰቡላ ዕለት ምክንያት ድማ ከምቱ ቅድም ኢልና ተነገርናዮ በዘመኑ ዝለዓሉ መናፍቃን ዝነበሩ አውዚ ጊዜ እዚ ኦሪዮስ ዝበሃል መናፍቅ ወልድ ፍጡር በባህር የመለኮቱ ኢሉ ኣብ ዝተልዓለሉ ጊዜ ሰባስዮም ቅዱስ ያሬድ ከም ዝጠቀሰና አስተጋብኦም እምባሃወርት እምጽባህ ወምዓረብ ወመስእ እቶም አቦታትና ካብ ኣርባዕቱ ባህርያት ካብ ኣርባዕቱ ዓለማት ካብ ምስራቅ ካብ ምዕራብ ካብ ሰሜን ካብ ዝተፈላለዩ ቦታታት አኪቡ አርዮስ ወልድ ፍጡር ተለልዓለሉ እዚ ብምክንያት እዮም ተሰብስዮም ወለድና ተሰብሰቡላ መዓልቲ ድማ ዝዓለት እዚኣ እያ እዚ እዩ ቅዱስ ጳውሎስ እቶም ወለድኩም ዘክርዎም ቃለምዎም ስምዕዎም አራያም ለአተም አራያውን ተከተሉ በሃይማኖቱን ምሰሉ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ሓደ እዩ ኢሎም ከም ዝመስከሩ
خمو قويتا إيسوس كريستوس حدا إلكم مسكروا خالي تمرتي كي تمسوا ويلهم خمس نجارنا بزو مسارات زي خاينهم تبصوصيهم لتي قواعد مرحلة نبرة دم قويتا إيسوس كريستوسي خمس خوانا مسعفت ينقرنا يردونا كافتم ليكاونت كافتم سبسو عبوتات بزحات متان زلعلو لمسات زنصحو تأمرات زجبرو زتفعلالي بنا إيسوس كريستوس مخنيات دما بزح دوية بزح مكراز بصحهم كبعتهم من القديس توماس زمرأس إسرائيل خلتي عامة مكرا عبد سريات كابس تقمطوا حدا بوي أصغر مكاتم زبوزي أب حدا سريات عسيرهم ببعمته حدا أكل لا قرص له ينورنا يومي بالتاريخه أول تأثروا السياسس حدا عامة آتيهم أجرو حنت حدا عامة آتيهم دمو إيدو حدا عامة آتيهم دمو عنفو قصو التفعلالي يقدس عصر تقلت لله أكلت بملهم لا قرص له النور له كافت مكرال تقبله إن قدس توماس زل له جواي كم تزول هو دموت ونات جواي مرح دمه ويتا إيسوس كريستوس يزمر حزنا برا إنديام لكاوم تكستمرنا كستنتنا كلو توم سلستميتي عصر تشمنتي أبوتات حق سرايانا حق مبل حدا ويتا إيسوس كريستوس كم زخانة أيوم لنقولنا زستنتنا ويتا إيسوس كريستوس زبرحو منفس قدس زبرحو كوائز نبرز كوائزي سلازي زياتهم تأخيهم ولدنا إلوون أفتوه كريستيان زل كل سرعة سرعنا أريوس دمو والد فطر بباهر ملكوت للتلعلة إيسوس كريستوس كاب سماء وردو كاب دنجل مريم تولدو عمل التمسكل تسقيلو زادحننا نباهري أملاك مخانو كم صحفتي كاب تفعله مغنيات إلا مسكروز نردو نايم جمرة سوام تفصام يوكات الشعب تمعالتي حدار تخونه نايم جمرة نجرز جور الله معالتي قدستي معالتي إياه عنديهم مسحفتي تاريخات خمسة نجرنا عفتنا قوائي الزاجي وزنا برا قدس نقصنا قست قسطنطينوس ومبراتهم الزاجي عفتحتي خوفي ولا ساعة خمسة لا يمثل زمن فزين أجزاء لا يمثلكم عواتن نأجزاء لا يمثلكم ولدي لكاون تبيت كريستيان نأجزاء لا يمثل أموزي أستوعلوا كأجزاء ديو كأجزاء لا يكون زمنه فتانيو زمنه خبي ديمو أستوعلوا سلازي إتي منفس يسوع كريستوس ولد أجزاء مخانو زعمن بس ندعر هاليو السو تكلني أيو إيسوس كريستوس ودك زهر كم زي خوان زسب كم أريوس أبيان بزيهم لوزي سلستميت أسرتو وسمنتو أبوتاتنا سلا أريوس بتشاي خوان يتسبسيهم زلوا سلا عالم دحناتيو هذا أريوس أو جيزان وأيو فاليوم وأيو السلاموز بزح مكرا بزح وأيو كابك زهر تفليو كاب سبات تفليو مع أنت ودم أماؤتو وصيو ده أريوس من هالبعض جن أريوس أبيان كاين بزح وزح الساعات مستوعب يدلي مسيلنا خمس يلنا أتابعنا مسحفتنا نترجم بزحهم كيلو مستوعب يدلي النعي قدس باولا سوون بإفيسون بأربعة إفيسون 14 خمسة لنجرنا نفس كافتي خم نفس المثالي نفس كم معراب لا مسرق كابسامين لا ودو لا نفس ينفس لمن تاي نفسين ولا جزية الله بايري إيو لمثالي لاوزي أنا نفس عند حد نيراس تمليس على كنفس كلس لمن تاي لاوزي النفس لله كنولا ينخلي بدولة نفس نيرو بسامين كنفس كلس لاوزي كنولا ينخلي وزي بايري إيو أسوات قوم ده كنوان يجبنا لا من نفس ممكن نفس أي جبنا بوزي تنفسه أفتح أمنتنا صيد بأمين أب بأمين أول بأمين منفس قدوس سلستميت أسرت هايمان أسرت أنا هايمانوت زاتون حنا هايمانوت صنعين خامن بارصات مستوعال مرمروا أستوعلوا إلنا مرمر إيه مستوعالي بسامين تنفسون خمو مستوعال بدو تنفسون خمس مستوعال بمسرق تنفدو مستوعالي زاد لدام بمسرق لما تصوام وصدق فخا بحدوية بمعراو تمصصوا بمصدق فخا همو بدو تنفسهم بسامين قبض خنو سلازي نجارو جن أستوعلوا إلى بلد
أستوعلوا أتمبتاتكم زمركم ذكروهم بأرأيمون مسلوهم سكارا بوتاتنا نمسل لنا عواتا سلست ميت المسل لنا لا يبغى مسلوهم بهيمانتهم ون مسلوهم بهيمانتهم تناجر خفبين تناجر تسعات صبغ يغون يمو ايو قصيلو تعيل ولدنا او سمع رافسو حصانات كل نجر يقبلوا حصانات هزكو بنيشتي نجر يتعللوا ብዙ ሆነ ነገር حصانات يتعلل بحنباشا ديو بسانتيم ديو بالتفعلالي مخنات حصانات يتعللوا يوم كم آتو ما يتقونو سقلنا بلا افرهم بلا اتهم ولا يخونس ناتهم بوتاتهم اسرتو وسمنتو روت ሃይማኖት تصنعكم بهيمانتهم صارعهم نبرو حصان كل ነገር يزقبل حصان لتصبقوا ودين يقبلوا لتعمقون يصبقوا اب صبق تمرت بيت اندعراتهم صنات دقهم تاي خوينم ياتو لت تمرت بيت مسيلهم ياتو اب زي خوين تمرت بيت اندعراتهم دغمو لو مسيلهم ياتو اندي ام بفلاي وزه الساعات بدي على بزح الغزي خفو امريا زرقكم ولولادكم تريوم للهم ويلكم مكنياتو صبق اريوم محواتي لولادخا لخوانه بدي زرقيخ حمق نجر ندحريخايو هم يزر انديام اب حدا بوتا لفلوط احواتنا ايوم حاد قلته حصان تحاده حصان بحاده احواتي نورمو افت داي ميديا بشقوط لحاده سب قتله يري ابتو تلفزيون حاده حصان كوي بشقوط لحاده قتله سريو كتا تقول عدم حمزه ابتا تلفزيون زريا شقوط نابول عيلو لود حوز قتله سب نفلطو هنا كلها تفلطو هنا وزي حاونا احواتنا ايوم اقلك ولا ما يدلي كل خاتم تفلطو يوم كم من تاي تريوم كم من تاي كخوفر يوم وزيو سلازي حصانات سئلوا لكل خمس قبلوا لكل نجر يتقبلوا إلو لو تمنفساوي نجر لا يكون أو تسقاو نجر ون أو تسقاو نجر أو تسقاو معترانا ون حدا بتلفزيون خوين الزقالة الساعة يعني لكن أمني يبناي بفلا هس فيسبوك اللي بزعله فيسبوك اليوم يلون نفس إننا سوينا له كل نجر كين أمن نجر جنت هاي نجبر أبواتنا نذكرهم سلستم يتلهاونا على استمرنا نذكر بهيمانتهم نمسلهم بهيمانهم بتشاي خونا بارعيامون نمسل خالي نجر كين قبل يلهم خمسة استمرنا بزيت مرتزي صنعنا كين نبر مصحف تستمرنا أرديهم الله أمسيرهم الله مو زيو سقولنا لنا نفسنا يتغيرنا عايز أبغي ولدي قصيلو كل زقبل ورقة نصعدة ورقة حواتي صعدة ورقة كلها تقبل تحمقون تصحف خلا تقبلها تصبغ تصحف خوان تقبلها كلن تقبل احنا دم خمر خان نقبل خمرينا كن خان زلنا نجارو جن كوب زي خون صنيعنا كم تومبوتاتنا كم قيتانا ايسوع كريستوس كم حماريات كم سبع أرديت كم استيفانوس كم سلستو بيت إلوون صنيعهم تبعهم زللو كم بوتاتنا نمسل نمس تزازات كحلفو إنا كنركلنا اتين نبر شعيتو صادق قسطنطينوس ولادنا جن أبتحبتهم تملك أن تبوتات أبلع الخوينهم الصوب تحت إجر خوينو يسمعن يردع النبرة كل سلطان لوسنوا ودموا تزاز خمسة هوا عنديهم كابز بلنا برايشة لتمبوتات كبارك كلو بقدوس توماس بتي إيدي أقول تقرر أبونا بومس عام جمير إزيل تاريخ بومس عام جمير هذا نحنا بزحان دويان بزحان حنكاسان بزح بدويل تتحازس صلاة نصيافه إن كان قريبنا قصلاتهم كنسعم بتقام كان حل فقول نصياف اتصادق تنقص جن نقص أنا قصتيو كبر زال وسبيو معرك زال وسبيو نجار جن أفت تحس ولا أفت أكلات قرص قدوس توماس زمرأس أو جرو خير يسالم نيرو أفت قصلاته ون يسالم نيرو كله بملوز وسن ونجار دما بملو خدم سكام زحلفه يحب هو من نيرو يبلنا تاريخه إذا على تزي نايم جمرة على سلازبان سلازي خمسي زجور له أبواتنا علت سلالخوانا أستجابوا تهوارياتيو سلازي هايمانوس زصنع له هايمانوس تمسكر له كاب خزي جب كواتاتهم جمبير دوم مسكاب خزي بيت كريستياننا ناتهم أبواتنا هايمانوس أبا والله ورد مسعاب سعيدة بهايمانوسهم صنيعة بأمينة بأمينة ول بأمينة منفس قدوس بعد أملاك زصنعت له علت زيمر له علتي إلون صلوت هايمانوس كم جمرة جمرهم بس كم وانا أمر منفس قدوس تصارع له سرعتيو بإግዚአብሔር آب نأمن بإግዚአብሔር ولد نأمن كاب سماء سمات مرادو
ካብ ድንግል ማርያም ውላዱ ምስ ቃሉ ምእማኑ ኢሎም ጸሎት ሃይማኖት ዝበሃል ልምእመናን እስካብ ከዚ ንጸልዮ ናይ መጀመርያ ጸሎት ሳ እያ ታ ጸሎት ሳ ክነስተውዕላ እዩ ዝግበል ኣቦታትና ብቐሊል ኣይሓደጉና እዩ እልዙ እዩ ቅዱስ ጳውሎስ ዘስተምረና ለቦታትኩም ምሰልዎም ኣኽብርዎም ዘክርዎም በሃይማኖትውን ምሰልዎም ኢየሱስ ክርስቶስ ቅድመ ዓለም ዝነበረን ድሕሪ ዓለም ዝነበረን ኢየሱስ ክርስቶስ ስሙኻኑ ካሊእ ኣምላክ ከም ዘየሎ ኣስተንትኑ ኣረድኡ ኢሉ ዝነገረና ልዙ እዩ ቀፂሉ እውን ካሊእ ናይችር ትምህርቲ እሳቶም ዘየስተምርኩም እሳቶም ዘየስተርኩም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘየስተመሮ ሐዋርያት ዘየስተመርዎ ኢሉ እውን ኣቦታትና ዘየስተመርዎ ትምህርቲ ከይትቕበሉ ኢሎም ኣብ ግዞም ዝሓደጉና እዚ እዩ ጎይታ እና እዚ ክኾን ከሎ ኣንሕና ከመይ ኣለና እዩ ላዋና ንምፃእሲ ኣቦታትና ንመስል ደለና ኣቦታትና ንዝክሮም ደለና በሃይማኖቶም ንመስሎም ደለና ፍቅሮም መጽኒዕና ንንብብዶ ታሪኮም ንንብብዶ መጽሓፍቶም ንንብብዶ በኣሚኖም ተጽናንዒና ንነብርዶ ካሊእ ትምህርቲ ተኣታተወና ኣሎ ከመይ ኣለና ከምቲ ኣቦታትና ንመስል እዩ ተዋና እዚ ቅዱስ ዮሐንስ ከስተምህረና ከሎ ኣብ ምዕራፍ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 4 ቁጥሪ 1 ከስተምህረና ከላ ለኩላ መንፈስ ይትእመኑ አላ ኣመክሩዋ ለእመምሃ እግዚአብሔር ይእቲ ለኩሉ መንፈስ ይትእመንዎ حواتي لكل من فصل المسس لبنا قدس أيتقوني نجارو جن كاب كسيانو خانو مرمر واستوعلوه نمرمر دلنا نستوعل لنا هاوسروا يهورنا نخدلنا سو إننا لو ما أنت حدا نجار ترينا حدا نجار لو ما أنت حدا نجار سامعنا حدا نجار برضو بقطع لنا أي نجار كيد خون نجارو جن تعيل له لكل من فصل أيتمنوه نجارو جن ذكروا استوعلوه اسمه بزهان حسانا نويا نبيات مسؤوس عالم عاوز عالم زي بزح مسحتان بزح زقاق يا سبات مسيوم يومو استوعلوه ذكروا يبلنا وما نستوعل لنا ولدنا سأصنيهم ناس رستميت عصرتو وسمنتو رت هيمانات أصنيهم منا صحيفة منا أستمهروا منا كين جاجنون مسحب صحيفة منا أرد يومنا وما خمود لنا كم تنبضاتنا دو من الوقت كن جاجا كين هلي سلازي كم تو مسحفت لهم هرنا نمرمر دلنا نستوعل لنا زمانو خفو خمس غير نستوعل لنا بزو حساول بزحلو بزو شجر زبزحلو عندي يوم معرف وريت زداقم معرف عصرت سلسته وطرح هذا زلو خمس يلي نقرنا كباخا حدا نبي إيلو ويم حلامي حلم حلامي ويم دم نبي إيلو تلعيلو تأمرات انت سرها تتأمرات دمو انت رأيكا بتككل مسعامن خايو كاوزو ناي يسوس كريستوس امنة توسيقو لابزا امنة زيانة عاكب لكا كالو كي تسمعو تايلنا له تأمرات الناقبرة سخا عوي مخانو تفولت ايخا نبي مخانو تفولت ايخا حلامي هل مخانو تفولت ايخا نقرو جن تأمرات سبوز هنا تأمرات رأيكا ويم فويس كانيو ويم مدحين كانيو ويم دو ما قانن توصيل كانيو بزح تعمرات بزح صريحة نجارو كن كافتنا أيس كريستوس إمنا توصيل أو خالي بوتا تواسدك كأجن كي يسمعون ولد ديزي أتستوعلوا واحد أو زهز جزين منفس نوصلكم غانيين نوصلكم خمزين نجورلكم أزين نجورلكم ناولو يخوانوا ولون كن كابزي هارم خانو أمكروا وعلم هم أجزاء وريتي كابزي هارم خانا فلتوا واستوعلوا إلو نجيرنا نيومو نستوعل لنا عواتي مستوعل لنا من وابيتش الناس نستوعل لنا هذا وزه الساعة كل زقبل كن قبل يا بنان نجارجن مرميرنا عبوتات مسيلنا مسحفت خمس ردونا مسحفت خمس مهرنا إينا كن نزبر زلنا مو زعلت زي عبوتاتنا هم تعنتو بمتوي زول هو سلا هيمانوت يوم سلا يسوع كريستوس سلا تسقباتو سلا حدناتو سلا سلستناتو سلا حمستو أي مادة مصير سريعهم زحادقنا نايم جمريا سبا نايم جمريا نججر زجورلو معلت إيو في الصامي والتفسملو معلت دمه هم تعنتو بمتوي تشعنت معلت إيو في الصامي والتفسمه أو زي دمه سفيح زغنا كين الناوز صورة هيمانو زبهال كم جمريا زي سارعهم حاديقهم منا ده حرد ما منفس كد بكدونيوس منفس كدوس سوسو يلا بتلعلق زيه وان أمر منفس كدوس يلهم اسكاب داعم يمسب اسكاب ما ترشح على اسكاب زبل سارعهم حاديقهم منا يوم يلون هيمانو تعوز بهال مسحب صحيفهم حاديقهم منا يوم مو
እቶም ወለድና ለጽንሑና ሃይማኖት ሒዝና ተረዲእና ብና ሃይማኖት ፍቅርና ብና ኣቦታት ጸኒዕና ክንነብር ቅዱስ ፍቃዱ ይግበረና ኣምላክና ኢየሱስ ክርስቶስ ከም ተዓንቶ ዝበልኽዎ ለማዓንቱ በረካት እንቅበለሉ እዩ እነና ቅድስት ድንግል ማርያም ደሞ ዓብይ በዓላ ብወርሕ ንኽበረሉ ናናስተውሰሉና እነና ቅድስት ድንግል ቃል ኪዳን ንቕበለሉ ዕለት እዩ እሞ ቃል ኪዳና ናንና ድንግል ማርያም ደግሞ ይርድአና ነገረ መስቀሉን ነስታውሰሉ መዓልቲ እዩ ነገረ ድሕነቱን ነስታውሰሉ ወርዓት እዩ እሞ ስለዚ ብመስቀሉ ትቤዘወና ኣምላክና ኢየሱስ ክርስቶስ هذون بمسكالو دحنتنا إلى كنا سلام فقري هابنا حدنتي عدلنا ننا قدست مريم برديتا لحلوتنا خمس مسات هذا دم بريتا تحلونا ويتا يسوع كريستوس دم أبعدنا زلوا شجر أبعدنا زلوا سلام إلى وسخة سلام لك بزحنا سددوا حواتنا دم ولا عدم كمرسنا فقر لك بنا كم تعنتوا بما توينا زولنا يو سوا لا نفس سقنا النفس لا يخونس بأمينة بأمينة ول بأمينة من قصاني هنا بنبيات بحواريات بصاركان سماعتها صلوات تأمينا بننا قدسين نقلنا تأمينا بردياتها نكحلي فقاري يخوننا أملاكنا يسوع كريستوس وتواد الإجابير مقاوي علاف إسائياس قبل مدهن قال يوت يسمع لنا قال يوت يسمع لنا ولادنا بطعمي بزقرم كنتات تذكروا مقاننتكم زنقركم قال እግዚአብሔር ናይ እግዚአብሔር ቃል ዝነገርኩም መኳንንትኩም ወይ ከዓ መምህራንኩም ሕሰው ብልብል ርእሲ ራውያን 13 ቁጥር 7 ልገርም ብጣዕሚ ናይ ህይወት ስንቂ ናይ ህይወት ምግቢ ቃል አምላክ ለመስከርልና ወላዲና እስኪ ሰፊሕ ናይ አገልግሎት ዘመኖም ክባረኸሎም ዕድመ ጥዕና ክህቦም ናይ ሃገረ ስብከትና ሊቃውንቲ ጉባኤ ክፍለ ሓላፊ ወር መጋቢ አይላፊ ኢሳይያስ ገብረ መድህን ቃለ ሕይወት የስምዕልናይና ሁሉና እስክነመስግን እግዚአብሔር ብጣዕሚ እንድሕር ዝተውዒልናዮስ ፍላይ መናእሰይ ኣሕዋተይ ብሓቂ 318 ሮታአና ሃይማኖት ቤተ ክርስቲያንና ሁሉ ጊዜ ይሕሰው ሁሉ ጊዜ እዮም ዝንበው ኣብ ቅዳሴ የለው ኣብ ማህልየት የለው ኣብ ንጽልይ ጸሎት ሁሉ ጊዜ የለው ክሕሰው ልግብኦም ኣቦታትና ንሳቶም እንተዘይህሉስ ታይኮን ምኾና ኢሉ ለሐስብ ለባም ለጥበበኛ በጣም ሓደጋ ይነይሩ ተዓብይ ሽግር نحنا ساتهم سلا لهالو إسرائيل حدي لمعلتي لو معلتي جميرهم وتجوا أيهم يلومنا بنا شعت معلت حداري يوم وديهم واه هندي لا كل ورحي يوم لتلع على نايمين فك إن حساب بتعمل حرق الناس لزنارة عتم سبات بفتاري لمس بأملاخ لمس حساب حماغيو ናይ እግዚአብሔር መንገዲ ሓንቲያ ሃይማኖት ክንደ ይዲ ዝብል ሓደ እግዚአብሔርከ ሓደ ቤተክርስቲያንከ ሓንቲ ታይማ መጽ ዝኹለ ፈላላይ ምሳአቶም ኳስ ከምቲ ክቡር ወላዲና እናመሃሩና እናነገሩና ብግልጽ ቋንቋ ላረድኡና ልመጹ አጸጋሚ ሕማቅ ንፋሳት እንየው ብምዕራብ بسمين بدوب لاموسو كافتي منجدنا نسحتو لقساقسو بزحات النيو زم ولد زيون جن كاين انقساقس كما يزبل منجدي لهاونا لردونا قمت ولادينا زولو عسرت صلوت هايمانوت كلنا اب صلوت ززوتر نروحو كلنا ون بجئزس بزغرينياس ولا بمحارينياس اننو ነገር ግን 10 ተኸልተ ለአሁሉ አንቀጻት አለዎ እግዚአብሔር አምላካ ክትሐስብ እግዚአብሔር ምን መሆኑ ክትፈልጥ ቤተክርስቲያን ታይ መሆና ክትፈልጥ መንፈስ ቅዱስ እንታይ መሆኑ ክትፈልጥ እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እንታይ መሆኑም በግልጽ ቋንቋ ለረድ ከምዚኦም ለወለድና ስለላ ሐዝና ኢና እዛ ቅድስት ቤተክርስቲያን እዛ ቅድስት ሃይማኖት እንተለይ ተበረዘት ተለይ ተኸለሰት نيشتي إن كان تلاقي أتوا بصريتها خركونا لخالمو እግዚአብሔር الولادينا قال هو تسمع لنا نايزون ولد زيوم
ቤተ ክርስቲያንና ሁሉ ጊዜ ተሐስቦም ያ አምጡ ወላዲና ለወልና ጸሎትኩም ጽንት ወሃይማኖትኩም ርትት እናበለት አብዜማ አብ ቅዳሴያ እተሐስቦም ያ ስለዚህ ዘዓብይ በዓል እዚ ዘመቦታት እዚአቶም ልሕሰውሉን ሓደ በዓል እዩ እነና ቅድስት ድንግል ማርያም ትሕሰበሉን ሓደ ካልኣይ በዓል እዩ ብዙ ምኽንያት እዚ እንባረኸሉ ኣብ ሃይማኖትና እንጸንዐሉ እዩ እሞ ወላዲና ብእውነት ጥዑም ብልኾነ አንደበት እሞ ብሓፂር ሰዓት ጊዜ እንተለይወሰዱ ገሊና ከይንሃፅፅ ብምባል ገሊና እውን ኣብ ፀሓይ ስለ ዘለና ፀሓይ ከይመሮም ብምባል ኣሕፂር ረቢሎም ክርድእና ብልኽእል ቋንቋ እዮም ለምሃሩና እሞ ንሕና እውን ከፍ ኢልና ስለ ዝሰማዕና ከፍ ኢልና እውን እናሰማዕና ስለ ዘለና ብሓቂ ዓብይ ረብሓ ረኺብና ኢና እሞ እዚ ረብሓ እዚ ዝረኸብናዮ ብኣምላኽና ብእግዚአብሔር ስለ ዝኾነ እግዚአብሔር ይኽበር ይመስገን ናይነና ናይ ቅድስት ድንግል ማርያም በረከታ ረድኤታ ካብ ኩላትና ኣይፈለ ናይ ቦታትና በረከት ምስ ኩላትና ይሕደር ሕዚ እዚ ምስ በልኩ ሓንቶ ናይ ህንፃ መስርሒ ኮሚቴ ሓደራ ይብለለው ሕዚ እውን ሓደራ በኣኻትኩም ኢና መሰረት ኩሉ ወዲና ኮሎን ጠጠው ምባሊና ጀሚርና ዘለና ሕዚ እግዚአብሔር ተኸበረል ተመስገነ ይሁን ትመሰረት እኮ ሻላ ህዝበ ክርስቲያን ሻላኻትኩም ምትሕባር ይንበር ክልተ ዓመት ቀሪዩ 10 ዓመት እውን ለይውዳእ እኮ ታይ ፀገም ስኻትኩም ስለ ዘለኹም ሽግር የለን ስለ ትህቡ ለለኹም ማለት እዩ ሕዚ እውን ትልተወደእተ አውዚ ሓደ ነገር እውን ንእሽተይ ግን እናገሮ እንደሊ አውዚ የብ ካቴድራልና ቤተ ጉባኤ ናይ አቋቋም ትምህርት ቤት ልወሃበሉ አቋቋም ማለት ደው ኢልካ ቆይምካ እግዚአብሔር ተመስግነሉ ማለት እዩ ቀትረ ይኮነን ለይትውን መንፈቀ ሌሊት እትነሳ ከመ እግነይ ለከ በእንተ ኩነኔ ጽድቅከ ቅዱስ ዳዊት ለይት ተልዒለ ለአኻ መስግን ኢሉ ዳዊት ለእግዚአብሔር የመስግን ከም ዝነበረ ሊቃውንትና እውን ካብ መላእክት ልተረከብዎ ዜማ ናይ ቅዱስ ያሬድ ሰማያዊ ምስጋና እግዚአብሔር ፈቂዱ አብዛ ዘለናላ ለለኹም ላይ ለኹላትና ለለናላ ቤተ ክርስቲያንና ክምመስግን ክነመስግን ብሊቃውንት ወለድና ክንሰምዖ ፈቃዱ ስለ ዝኾነ እዚ ለስሙዕና ሊቃውንትና ስጋ ለቢሶም እናሃለው ድኻም እንተለይ ተሰምዖም ድቃስ ከቢድ እዩ ኣብ እዋኑ ከመይ ገይሩ ከም ልፀቐጠና ምስ ደቀስና እውን ክንለዓል ከመይ ከም እንፅገም ትፈልጡ ኢኹም ኩልኹም ምእመናን ቶም ሊቃውንት ወለድና ግን 24 ሰዓት ማለት በቶም መላእክት አምሳል ምክንያቱ መላእክት ካብ መላእክት ተዋሃቦም ምስጋና ስለሌሎ ማለት እዩ እዚ ቤተ ክርስቲያንና እዩ ዘሎ ካሊ የለን እዚ ከም ትኩር ወላዲና መጋቢ አይላፍ ሎም ሃሩና ካፍቶም ቅዱሳን አቦታትና ኢና ረኺብናዮ እና ከማአቶም ልወሉ አገልገልቲ ልፈሪሉ ጎንደር ነይሩ ቀደም ጎጃም ነይሩ አውዝ የብቀረባ ከይሽገሩ ቶም ሊቃውንት እዚ ከመስክሩ ልኸዱስ ረሓቕ መንገድ ኣሎ ብዙሓት እውን ብዙኮ ኣብ መንገዲ ተረፈሉ ልክቡር መጋቢ አይላፍ ኢሳይያስ እዚ ኮይኖም ትምህርት ላምሃሩና አልጸንሑ ክንደይ ዓመት ጸኒሖም ይመስለኩም ጎንደር ክንደይ ዓመት ተምሂሮም ይመስለኩም ልዕሊ 20 ዓመት ልዕሊ 10 ዓመት ሕዚ ግን 10 ዓመት 20 ዓመትስ ኣብ ዓድኻ ምስ በዓልቲ ገዛኻ ምስ ደቅኻ ምስ ማሕበረሰብካ እሞና ገልገልካ ስንቀይ እንተለይበልካ እንተለይ ተሸገርካ አውዚ ቤተ ጉባኤ ክኽፈት ببصو أبونا أبونا إسحاق بخلت شيء 10 ዓመተ ምህረት ተከባቢ ተኸፊቱ بخلت شيء 13 ዓመተ ምህረት ምረቃ ጀሚሩ እንደገና بخلت شيء 15 ይውን አመሪቁ ለخلተ ጊዜ ተመውሉ ተመረቁ መምህራን ዳርጋ ካብ 25 ገለ ለአኹሉ መምህራን ቤተ ክርስቲያንና ሀገረ ስብከትና መዲውም መምህር ለይብላ ቤተ ክርስቲያን አመቀለ የላ እግዚአብሔር ስሙ ተኸበረል ተመስገነ ይሁን ዕልልልኩም እግዚአብሔር መስግኑ መምህር ለይብላ ቤተ ክርስቲያን እንተ ሆይና አቶም ሰባት ምእመናን ስኻትኩም ክንዱ ለይክርዶኩም ይኽእል ገጠር ቤተ ክርስቲያን እንትትከድ እንተለኻ መምህር ሲኢና ልተዓጸወት
ካህን ዲያቆን እንተሃለዩን መምህር ልመስለ በዓል ከፍ እንተለይሉ ልመርሕ ይሳአንሞ ብጣዕሚ ይጸገም ለርሎ ብጣዕሚ ያ ተጸጊማ ዘላ ናይ ገጠር ቤተ ክርስቲያን بمقالة درجة جن لعلى 50 أبيات كريستيانات كوينا نالنا الله هذي حدا ممهر انتنا عسى مالتي انتنا عسى خلت ممهر زي بالله بيت كريستيان يلان لو خطقم تواهيلو زبيته جوايزي سلالة مسرته لخلت مع عامة الأكل لخلت جزء الأكلون سلالة مهارة حزون تمرتون تاي يجبر الله يغصر الله مالتي يغصر الله زيابير عملهنا نايك ألم نالك أونت منش لخونة بيت كريستياننا ليك أونتنا ببجزيونا وزحلنا امنتنا كامتون ولدنا كام سلستم تأثرتوا سمونترو تأنا هيمانات لركونا بوخ صنعن بوخ قصلن نحناون لافتي لبل نفاس تلي وقعنا كافت النفاس بليتنا فتنا ولدنا هنصنعن لغلاتنا እግዚአብሔር ይርደና ካውዚ እዚ ቤተ ጉባኤ እዚ ببصو أبونا انت خفت انت الله لمؤمنان حادر ايلوم يوم عندنا هاجر سبكتون كل جزء منشو سلازخوانا لبيت كريستيان منشي نايوانا ناي ليك اوت مفري سلازخوانا كلا خبها اللي يقولوا هاجر سبكتن نايزي كاتدرال سبكا غوايون ناي وعلى سلازخوانا كلنا مغلى زلوا ادباراتون قولا حيلن كريو حجزا كدقفو تماول مهارو تمهارسي مچم اتغنزو كو اخول تزغنا صبق نيرو ግን ተናአሰ ዋጋ ጫማ ተናአሰ ትምህርት ቢሎምስ ዘልዮም ተወሰነ بعقمنا ለልዮም ነገር የድልዩ አውን መደቀሲ አራት የድሊ ፍርናሽ የድሊ ኻሊ የድሊ እና ንዚ ሓገስ ኮን ብብ عمتو هاجون إساياس بعقمهم قلاح ولوه قلاح مبال طرح ليكونه حجزوون إلهم بلهو مرارة حمسرت ببعمتو 100 شيح قرشي لزبيته جوايزي بهاجر سبكتي وهابيو مالتي خالته ونحواتنا سموم نفلطهم لينفلطهم لحجز له تحجز لغاص على يبرتعنا هن قصر اللمبر بو حقوسات يكوننا نجناينا جبر لجبو حاجز يتجور اللي إلى النبل مالتي ناخلاتنا 310 شمونتن رتعنا هيمان الزبهالو تخكلني هيمان دركونا هيمانتهم لقنع سلزخونه إيو قنوعات بوتا سلزلونا إيا إنا هزون أقلقلتنا لقصل له دعر دخيمنا جن بيتجوا عينا نايق أقام بيتنا نايق أني بيتنا نترجمي مصحفتنا إذا كله ندخمن تغيرجن بيت كريستيان وحطه ملكت ياتاتو كان حطه ملكت እግዚአብሔር ይልህንና ኩላትና خندقف ስለዘለና ኩላትና خندقف ለና ሞ መቀለ ሀገረ ስብከትና ግን ካብል መስረት ጀሚሩ እስከ ዓዘ ህዚ ካምቱ ዝወልኩኹም 100 ሺህ ይዎ በበዓመቱ ሰበካ ጉባኤውን ካባ ሀገረ ስብከት ልውሃው ሓገዝ ይኹን ካብ ካልኦት ልውሃው ሓገዛት ናይ ዋዕላ አካውንት ከፊቱ كورنا زكاتدرالنا أم حداري حزب مجشيا مخنيات يلون نجارجن كور وانا صحافة لو بؤمن كالوتن اتبانك لا تنقصاقسه اتو لتاكب ገንዘብ بحقاو من قدي لتبيت غواعي وصانا غورو يوم لكايدو وزلومو ببصو ابونا اون إساياس مقاله هاجر سبكتنا بالحلفه سمون لكايدو غواعي 100 شيح ينقسيو بنخلو لزبيت غواعي زي كندقفن كنوسخن لنا لبل ممرحه العلو كور مقاوي عيلاف بعلو من يوم محدار غواعي ابال لافتو زنبره ببعمتو زوهاو زنبره 100 شيح حدا 100 شيح توسيهو كلتا 100 شيح ببعمتو هو هابلو تبيلو توسينو مالتي እግዚአብሔር ስሙ ተኸበረል ተመስገነ ይሁን ወሲኽና ኮይናኒና ዕልልታ የለይዲ ምስጋና የለይዲ 100 شيح ማለት وحيዳ ስለዝኾነት حزون لتمو زلو تمهارو حاجز من تخون لتجواي بيت جواي حاجز من تخون كالوت كحجز زخول سباتون
ሃገረ ስብከት በዓል ዋና ኮይኑ ከመር አያውን ክኾን ስለዘለዎ 100,000 ተወሲኹ ካብሎም ዓመት ጀሚሩ ከ200,000 200,000 በዓመት ክወሃብ ተወሲነሎ ደስ ይበልኩም ክቡራን ህዝበ ክርስቲያን ስለዚ እዚ ትንብል እንተለና መቐለ ሃገረ ስብከት ብክቡር ናይ ሃገረ ስብከትና ሊቃውንቲ ጉባኤ ክፍለ ሓላፊ ክቡር መጋቤ አእላፍ ኢሳይያስ ተረኺቦም ቱ ሃገረ ስብከትና ካብሎም ዓመት 2018 ሊጅሙሮ ለሎ 200,000 ለዝቤተ ጉባኤ እዚ በጀት በብዓመቱ የቋርጽ ሕዚ 2018 200,000 ልገበሮ ምዃኑ ቼክ ተዘጋጅየሎ ክቡር መጋቤ አእላፍ ኢሳይያስ እቲ 200,000 ለሓዘ ቼክ ለክቡር ናይ ካቴድራሉ ዋና ጸሓፊ ክቡር መምህር ኤርምያስ አረጋዊ አውዝ መድረኽ እዚ ከረክቡለይ ብትሕትና ይጥይቅ ክቡር መጋቤ አእላፍ ክቡር መምህር ኤርምያስ እውን ቅርበሉ 200,000 ካብኡ ንእሽተይ ክቡር መጋቤ አእላፍ እውን ላፍትና ወልክዎ ጽናሕኹ አጽቢቆም ክብልዎ ዝግባእ አብዚ ቤተ ጉባኤ እዚ ከመይ ክጠንክር ከም ዘለዎ ሓሳብ ክህቡ እዮም እግረ መንገደይ እዚ ቤተ ጉባኤ እዚ ዝሕዚ ንገብሮ ዘለና ኣብ ቅድመኻትኩም ምእመናን ስነ ስርዓት ዓለም ክሪኦ ስለ ዘሎ ኣብ ርሑቕ ይኹን ኣብ ቀረባ ዘለው ሊቃውንተ ቤተ ክርስቲያን ክሕግዙና ስለንደሊ ብሚድያ ክትሓላለፈሎ ብምባል ሰዋስው ሚድያ ከምቲ ትርእይዎ ኣለኹም ኣብ ቅድመና ኮይኑ ካብ መጀመርያ ጀሚሩ ካብ ንጎሆና ሊቃውንቲ ወለድና መዝሙር ጀሚሩ እስካዕ ዘህዚ ይቐርጸሎ እዩ እዚ ልካየድ ዘሎ መርሃ ግብሪ እውን ክሓልፍ እዩ ሞ እግዚአብሔር ምስኩላትና ይሁን ሕዚ ግን ክቡር መጋቤ አእላፍ ሓሳብ ሂቦም እቱል ተዘጋጀየ ቼክ ላብ መምህር ኤርምያስ ከረክቡለ እዮም ላብ ክቡር መጋቤ አእላፍ የቀኒየለይ ክቡር መምህር መሐሪ መስፍን ናሃገረ ስብከትና ሒሳብን በጀትን ክፍል የቀኒየለይ ቅድሚ ላፍታ ወላዲና ናሃገረ ስብከትናን ለሃብዎ ልትጉባኤ ቤተ ጉባኤ ውብቶ ቅድሚ ላብኡ ምእታይ ንእሽተይ ገለጻ ክገብር ይፈቀደለይ ፈቂዶምለይ እኒኦም ሞ ምክንያቱ መጀመርያ ማሂደረ ስብሃት ክበሃል ከሎ እውነት ማሂደረ ስብሃት እዩ ቱ ደብርና 4 ጉባኤት ሃምታዓንቶ ብመእተውየ ዝበልኽዎ 4 ጉባኤ ዝፍተትሉ ናብልዩ ናሃዲሱ ናሊቃውንቱ ማጸፈ መነኮሳት ኢሎም እውን ካልኦት ምስጢራት ዝርቀቕሉ ቦታ እዩ ድጓ ኩሉ ግዜ ብክልተ ሰለስተ መምሃራን ኣብዚ ተዘርጊሑ ልመሃረሉ ሃምታዓንቶ ለተናዮ ለመምህር ሞገስ እኒአው ኣብ ዝተፈላለዩ ቦታ ብዙሕ ጉባኤ ብዙሕ ደቀ መዛሙርት ለውፁ ልየንታ ሃይማኖተ ብርሃን ብዙሕ ሊቃውንት ብዙሕ ጉባኤ ዘውፁ ዓበይቲ መምሃራን ዘለውዎ ድጓ ዝምስጠረሉ ማሂደረ ስብሃት ማለት እዩ ቀፂሉ እንደገና ሃምታዓንቶ ብመእተውዮ ናይ ቆቋ ምስክር ቤት ሓውና ሊቀ አእላፍ መምህር ዳዊት ብሊቅነቶም ብትዕግስቶም በሃይማኖቶም ብኩሉ ዝፍለጡ ጉባኤ ስፊሖም ዘስተምሩሉ ኢሉ እውን ሓውና መጋቤ ምስጢር ናብሊ ናይ ቅዳሴ መምህር እንደገና ቅንየ ስፊሖም ዘስተምሩሉ ብዙሓት መምህራን እውን ዝሓለፉሉ ቦታት እዩ ማሂደረ ስብሃት ቀሊል ቦታ ይምሰለና ስብሃተ እግዚአብሔር እንዲያውም ማይለቱ ጥዑም ስብሃተ እግዚአብሔር ጥዑም ምእመናው ዘለው ምእመናን ጥዑማት መርሓተ ዓዲ ልባማት ኢሎም እውን ዘለው ካህናት አበው መሰረቱ ኢሉ እውን አቦና ናይ አቦና መዕረፊ መንበረ ጵጵስና ኢሉ ቦታና ከም ቀሊል ይሆነ አቦና አቦታት ሊቃነ ጳጳሳት አበው ሊቃነ ጳጳሳት መንበረ ጵጵስናኦም ገይሮም ዝሓለፉሉ ህዝቡን ናይ አቦና ናውና ኢሳይያስ ርእሰ ባሕታውያን መፍቀር የሊቃውንት አበ መነኮሳት አቦና አበ መነኮሳት መፍቀር የሊቃውንት ርእሰ ባሕታውያን እዮም አቦና ንኮርዕ በቦና ንኮርዕ ከም ቀሊና ንረዮ ህዚ ምሳናና ሃለው ኣብ ገጻና ስነንሪኦም ኣብ ኢድና ስለ ዘለው ታዩ ልትልዎ ምሳሌ ኣሎ ኣብ ኢድኻ ዘላ ወርቅሲ ታይ ትበሃል ስመስለይ ታይ መሲላት ስምዕካ መዳብ ወላዲና በእውነት አንሕና በወላዲና ኩርዓቲና ጸሎተኛ መስተውዕላይ ባሕታዊ መፍቀር የሊቃውንት ብፍላይ ሃምታዓንቶ ብመእተውየ ዝበልኽዎ እዚ ሃይማኖት እዚ ያለ ጽኑሕና ድሕሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ሐዋርያት
ድሕሪ ሰብዓ ኣርድኢት ሊቃውንቲ ዝበሃሉ 1318 ርቱዕ ሃይማኖት እዮም ኢልና ኣብቲ ዓንተወ ትምህርቲ እቲናዮ ነርና ብኣቶም ተተኪኦም ለለዉ ልመን እዮም ለቦና ኣቡነ ኢሳያስ እዮም ተተኪኦም ብኣቶም ተተኪኦም ልመን እዮም ሕዚ ዓንተ ወልተ ቀስኩዎም ናይ ደጓ መምህራን ናይ መጻሕፍቲ መምህራን ናይ ደጓ መምህራን ናይ ቅኔ መምህራን ዝተተኩ እዚኦም ሊቃውንቲ ዝበሃሉ ካልእ ይኾነ እዚኦም ድሕሪ ዘየለዉ ኩሉ ነገር የለይ ስለዚ ኣቦና ኣርሒቆም ዝሓስፉ ኣብዚ በይኑ ዘይኾነስ ኣብ ኣክሱም ድጓል ኣብ ጥንቱ ላብ መሰረቱ ክምለስ ኣለዎ ኢሎም ዝመሰረቱ ወላዲና እዮም ኣብ ኣክሱም ድጓል ትመስረተ ያሬድ ወዲ ኣክሱም እዩ ኣብ ኣክሱም እዩ ተወሊዱ ኣብ ኣዮ ኣምሂሩ ኣብ ኣደም ሙራደ ቃል ትበሃል ድጓ ኣየ ተገሊጸትሉ ዜማታት ኣብኡ ተገሊጹሉ ኣብ ዓዱ እዩ ተሓርዲ እዩ ላብ ቤተልሔም ዝበሃል ሊቃውንቲ ብልትፈላለየ ብዙሕ ታሪክ ኣለዎ ላኡ ከኣተ ይደሊ ብትይኹን ግን ወላዲና ላብ ጥንቱ ክምለሱ ኣለዎ ኢሎም ዝመለሱሉ ድጓል መለሱ ወላዲና በዓል ታሪክ እዮም ኣቦና ቀፂሉ እንደገና ኣብዚ መቐለ ሃገረ ስብከት ካብ ዝመፁ ድማ ወላዲና ከምዚ ዓንቶ መምህር መሓሪ ልናገርዎ ነበሩ ናይ ቆቋም ጎንደር ምኻድ የለይ ሊቃውንትና ጎንደር ላኸዱ ላሞቱ ላተዓረዱ እዮም ብዙሕ ግፍዕ ላወፅሑ እዮም ጎንደር ማለት ተውዙ እዩ ትና ጎንደር ትቦታለኮ ሃመይ ምዃኑ ኣይትፈልጡ ቦታ እምበ ተውለለኮ ዳ ትግራይ ለበለ ሰብ እዩ ተካባቢ ኣነ እንድዒ ናይ ጎንደር ተወላዲ ብዙሕ ኣብቲ ቦታሱ ብትምህርቲ በለ ኣይረኹኝ እቶም ኣካባቢ ሓደ ታልዮም እውን ፋርጣና እቶም ጎጃም እዮም እቲ ጎንደር ዘብሎ እቲ ናይ ትግራይ ልኸደ ሊቅ እዩ ስለዚ ላብ ዓዲ ይመለስ ኢሎም ጉባኤ ኣብዚ ሰርቂሖም ነቲ ጉባኤ ደሞ በጀት ገይሮም ስለዚ እቲ በጀት ድማ 100,000 ነይሩ ብዓመቱ هذا እንደገና 200,000 በዓመት ዓመቱ ይመስክዕል ወለለ ወለደ ሊቃውን ስክዕል አራወስኹታ አራወስኹ በጣም ገርም እዩ ልጓድ በጣም እና ስለዚ ፍሉ ይቦለና አቦን ድሕር ሃሊካ ደሞ ኹርዒኻ ፍሉ ይቦለውና ብሁሉ ክረዱ ልኹሉ ብጸሎት ክረዱ ልኹሉ በበጀት ክረዱ ዝኹሉ ብምሕደራ ክረዱ ዝኹሉ ክረዱኦምን ክረዱን ዝኹሉ ወላዲ ኣለውና ኮኸብ ጽባሃዊ ፀሓይ ዝኾኑ ወላዲ ኣለውና እዮም አምታ አንተ ወመተው ይልልዎ አበ መነኮሳት ርእሰ ባህታውያን መፍቀር ሊቃውንት እዮም ወላዲና ስለዚ الولادين هذا مسكين يشتي الولادين الوين مسكين علل تاجم تاين جبران الولادين الوين እግዚአብሔር በደረጃهم ሁሉም ጊዜ ለዘይ ሙሳ ዘአከልዩ ከምኡውን ዝተወርኩም ኢማናትን ካመይ ሓዲርካቱ ወብርከት ልበልና ኢና ወላ ቀማምጣና በተንተን ተበለው ወል እግዚአብሔር ዝግብኦ ድምጽ ማሃብ ግድን እዩ ምክንያቱም ኣብ ልዕሊ እግዚአብሔር ልዕምጽ አንደበት ክለይ ይኽእልን استنفاسنا نا እግዚአብሔር ውጽኢትዩ ህይወትና ሁሉ ኣብ እግዚአብሔር ተመስረተ ስለዝኾነ ኩለንታናና እግዚአብሔር ከመስግን ስለዘለው እዩ ካመይ ሓዲርካቱ ባርከስ ተዝባሃል ኩሉ አስፊሖም ብፍላይ ወላዲና ምኮር መጋቢ አይላፍ አምሂሮምና እዮም መስጢሮም እትዝግባል ዝዕለት ዚል ምጥን ትምህርቲ ሁን ምኽሪ ኩሉ ተቀቢልና ኢና ምስ መምርሒው أنا خبل له موداتام منهم الوصل جزء يهلونهم نجرجن لا تبهال الصن حنا جرجن من البات نايكات يدرالنا محضر سلللود وكلا حنت حساب لما طرح زاكل كم زفلت زبعال زي ببعمته يزخبر نجرجن تاوته جوز يو حزب كريستيان لخبار هاجر سلام لخون فقر لخنجس عند حركوينو حزب كريستيان تاوته جوز وصل ساعات كله هساني اللي شماغ عبيتي كلاتنا ترقينا تمسغانا انت بركه انت صاتف طوينا ترحيو تبعلك خبر لخل كسفحوا لخل السطر حيكونن هاجر سلام زخون حزب كريستيان حاورنا مقرش حزقن مهللينا حاورنا نغورو مهللا حاورنا نغورو صلوت حاورنا نغورو لمنا اب قدم እግዚአብሔር عبي واغالو ملسلو ስለዚህ حزب للنا يوان عالمنا لا تحمست بزلت الأوان سيطان عالمنا نجيس اللي بزل الأوان كلا مالت ويم دمو كم دلله كمخاني يكالن ونياتو تلمس اللي فتنا نتصاورو نجري يخونن كل جزء نسمع علت كنت زي أكل سوى دقي ودقيو علت نسمع حمان كم زيات يو مكرات راحين نسمع لنا نعلت زينا ناس راحيو ناي سلام ناي مسراك زينا
ድንቅ ኮይንና ኣብ ዘመን እዚ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኩነታት እዚ ኮይንካ ምስ እግዚአብሔር ተዘይተጓዒዝካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪብካ ለእግዚአብሔር ዝግባእ ሕቶ ሂብካ ካብ እግዚአብሔር መልሲ ተዘይረኺብካ ህይወት ብጣዕሚ ፈታኒት እያ እሞ ካብ እግዚአብሔር ይንፈለ ብፍላይ ሕዚ ካብ 26 ጀሚሩ ካብ ዝሕዚ መስከረም 26 ጀሚሩ ዘመን ጽጌ ኣብ ካቴድራልና ብምንታይ ዓይነት ኩነታት ከም ዝግልገል ትፈልጥዎ ኢኹም السفلة يسقى كور ولا دينا كور مجابي عيدا في جليس أنقويه زبطة زي ما هي درس بهال تبع سوي الخام ما يدا تبغي سيكونين ناي مسجانا بوتا ناي زماري بوتا ناي ترقوامي بوتا كلهم عينة سقطات بيتك السيان لفصل لفلو يسقى للو بوتا سلزهون أيو أو زكاة يدرال زي موسيو لسألي وزكاة يدرال زي موسيو مسمع عالتا مسمع ملس زي رخبة حزب كريستيان اللي يمالتي يكالن من علباتنا لمعلنا تأيقا قبل بتزي كوينو سلزي تأيق بالددي كاتدرالنا بغلو عينة المعاتات اللي لا تفاتن أي زركة وزحز أوان قدس رفايل حويسو على تأيق تعبيه صابيت كريستيان لا صار احنا قلنا لو ونجن كم تتريوا لهم تبيت مرتنا توسخ عبيه صاو زغمباركم تريوا لهم ازعمت زحلف عمد كلتا شحن 10 شعات عامه مرتن لتسرحي بحفشا لدسوسن ليدسوسن عبيت المعت سرحت زكايدلو عبي كاتدرال يمو كلهم حزب كريستيان بفلاي قدم استبهاله ماي غدغاد استات 6 مليون زاكل بجبر تسناي بز منم عيد الناي سبكا وقوعي إيدن تحاوسه بجبر تسناي تسرحيو أفزحز أوان أكتيف كوينو بقلقلوتي لركب حقي زي مالت انتاي مالتيو بيت مرت لا بيت مرت الخيل لا بيت مرتي لا بيت قوعي قدم لا تجلس النور لا بيت قوعي زخيل لا بيت قوعي لا زوم تكلت الخيل لا بيت لا تكلتي لا شنت بيت الخيل لا شنت بيت لا كل عينت مسمر تزرقيحو أفزحز أوان قلقالو لا بقيلك كومو بسرعة جن كسب حزي مرقات سلا زي تقايدة بفلاي الحزب كريستيان عديقون ويم دمو غزيون كوس لزدليو لا عداقا خو عسل لغونا زي ما ندقمو كام ماريان غوسا خبزا كرس مدرزي الوص اماي منم ترطر ليولو تزعبي ماي صلوت سون سلا لغونا ناي محرت ماي تارا ماي سلا زي كونه كلهم حزب كريستيان ون لا عدا جوزو على الساعات ون لا جزاهم لخطقمو بزقاطام زي كتفالك نفالط ون دلي عفت زقبر قصالاي سنبت دحرق قداس يزقبر ناي مرقات سنه سرعات ون كلهم صبونا ناي هاجر سكنا لعلوت مرارعه كركو يوم عبيت ايمنان ون جايش ون كودي سوال مصلل لونا مو كلها تموز مرقات زي مرها قبر كتركونا باغزيابير سم صاوعينا نقرب بسترفه جن بعلنا بحقي ولا كان يسرح معالته خوينو بتلدل لك على كل حزب كريستياننا جبي يملايو نجر جن እግዚአብሔር كل ጊዜ በረከት ለዝደል ያዩ ለህባሞ እቱ በረከት ተመንዩ በረከት ደሊል መጸግን كل ናይ ዝዕለት እዚ በረከት አው ኩላትና ሓድሪሞ እግዚአብሔር አምላክ ናይ እመቤታችን ናይ ቅድስት ድንግል ማርያም ናይ ተን ቅዱሳን አቦታትና አበው استعللنا እግዚአብሔር ነው መስግን ነው هذه هنصا كوميتي بزح تنبل نشتي ناي ገንዘብ ቅስቀሳት እንዲገብር ደስ ምበለና ግን አንሕና ዛ ጽላዚያን ቦታን ካኾይና ተጽሓይ ክንደይናይ ካምዝ መርርና ካምዝ ጎደሪና ይናሞ ካውዚ ብላዕሊ ጊዜ ክንወስደኩም ይንደልን ነገር ግን ምህላ ስለነ ከነካይድ ኩልኩም ብጸግዕ ለለኹም ብድሕሪት እውን ለለኹም ላውዚ ግንባር አውደ ምሕረትን ዕሞ ታወተግና አው ግንባሩ ኮይና ጸሊና ተማህሊልና ዝግበአና ብራኬ ተቀቢልና لحظنا يا أسرتهن أمست دقمو لقدس دينجل ماريام ويم دمو لتنسى مسرحي التو بيت كريستياننا بيت كريستيان مالتنا يمجمرة أنحنا هنا نجزيابير بيت مقدس مالت ود سوي نجرجن كابانا لابانا هنا إذا بيتقوا عايزي زهز النجورة زلنا أبكر مخاطكم مؤمنان سنة سرعات عالم كوريوس لزلو أبروحوا يهون بقربا زلو ليك أو أنت بيت كريستيان كحجزنا سلندلي بميديا خط حلال فلو بمبال سواسو ميديا خامت تري ولخم بقدمنا خوينو كام جمريا جميرو خابنو هنا ليك او انت ولدنا مزمور جميرو اسكع زهزي يقرص الله ايو ازلك كاير زل مرها غبرون كحلف يمو እግዚአብሔር መስኩላትና ይሁን አዝግን ኮር መጋቢ አይላ ፈው ሐሳብ ሂቦም እትል ተዘጋጀ ቸክ ላም መምህር ኤርሚያስ ከረኩል ለዮም ላው ኮር መጋቢ አይላ እሺ